البيت فتبنيناه أي جعلناه ابننا فمنذ ذلك اليوم وهو أخوكما. السلام عليكم ورحمة الله وبركاته. صاحب نے فیصلہ کیا ہے کہ دو جو عبداللہ ہیں ان کو دے دو اور ایک عبداللہ جو ہے اس کو چھوڑ دو کیونکہ وہ آپ کا بھائی نہیں ہے، وہ حرامی ہے. اس نے کہا تجھے کیسے پتہ چلا کہ میں حرامی ہوں؟ وہ بیٹا پوچھتا ہے. اس نے کہا تم نے ادھر بات کی تھی کہ قاضی حرامی ہے اور حرامی کو حرامی ہی پہچانتے ہیں، حلالی نہیں پہچانتے. وہ پھر اپنی ماں کے پاس پوچھنے گئے تو ماں نے کہا کہ بات ٹھیک ہے، تمہارا باپ ایک مرتبہ نماز پڑھنے گیا، مسجد کے باہر اس کو ایک بچہ ملا، اس کو اٹھا کر لے آئے، یہ تیسرا تمہارا عبداللہ بھائی کو ہے. ابھی ہمارا آخری عمل ہے. بچوں نے یہ حدیث کی کتاب ہے، یہ مکمل یاد کی اور یہ میں آپ میں تقسیم کر رہا ہوں. آپ ان سے حدیث پوچھیں گے، یہ آپ کو حدیث سنائیں گے، بس سند حدیث سنائیں گے. جی یہ تقسیم کر دیں. آپ اپنی جگہ پہ آ جائیں. آپ حدیث کا عربی اس کا جو اوپر لکھا ہوا ہے نمبر کو بولنا ہے. آپ جی فرمائیں. ایک کتاب میں جی فرمائیں گے. اچھا بھائی کوئی ایک حدیث پڑھو بھائی. اللہ احد وعشرین. الحديث الحادي والعشرون عن أبي عمرو وقيل أبي عمرة سفيان بن عبد الله رضي الله عنه قال عن رسول الله صلى الله عليه وسلم قال إن الله كتب الإحسان على كل شيء فإذا قتلتم فأحسنوا القتلة وإذا ذبحتم فأحسنوا الذبح وليحد أحدكم شفرته وليرد ذبيحته رواه مسلم. ثاني وعشرون. الحديث الثاني والعشرون عن أبي ذر جندب بن جنادة وأبي عبد الرحمن معاذ بن جبل رضي الله عن أبي عبد الله جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم فقال أرأيت إذا صليت المكتوبات وصمت رمضان وأحللت الحلال وحرمت الحرام ولم أزد على ذلك شيئا أدخل الجنة قال نعم رواه مسلم. ثاني والأربعون. الحديث الثاني والأربعون عن أنس بن مالك رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول قال الله تعالى يا ابن آدم إنك ما دعوتني ورجوتني غفرت لك على ما كان منك ولا أبالي. يا ابن آدم لو بلغت ذنوبك عنان السماء ثم استغفرتني غفرت لك. يا ابن آدم إنك لو أتيتني بقراب الأرض خطايا ثم لقيتني لا تشرك
خامس وعشرون. الحديث الخامس والعشرون عن أبي ذر رضي الله عنه أيضا أن ناسا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم قالوا للنبي صلى الله عليه وسلم: يا رسول الله، ذهب أهل الدثور بالأجور يصلون كما نصلي ويصومون كما نصوم ويتصدقون بفضول أموالهم. قال: أوليس قد جعل الله لكم ما تصدقون؟ إن بكل تسبيحة صدقة، وكل تكبيرة صدقة، وكل تحميدة صدقة، وكل تهليلة صدقة، وأمر بمعروف صدقة، ونهي عن منكر صدقة، وفي بضع أحدكم صدقة. قالوا: يا رسول الله، أيأتي أحدنا شهوته ويكون له فيها أجر؟ قال: أرأيتم لو وضعها في الحرام أكان عليه وزر؟ فكذلك إذا وضعها في الحلال كان له أجر. رواه مسلم. الحديث الأربعون عن ابن عمر رضي الله عنهما قال: أخذ رسول الله صلى الله عليه وسلم بمنكبي وقال: كن في الدنيا كأنك غريب أو عابر سبيل. وكان ابن عمر رضي الله عنهما يقول: إذا أمسيت فلا تنتظر الصباح، وإذا ما أصبحت فلا تنتظر المساء، وخذ من صحتك لمرضك ومن حياتك لموتك. رواه البخاري. الحديث الخامس عشر عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم جاره، ومن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه. رواه البخاري ومسلم. الحديث الخامس والثلاثون عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تحاسدوا ولا تناجشوا ولا تباغضوا ولا تدابروا، ولا يبيع بعضكم على بيع بعض، وكونوا عباد الله إخوانا، المسلم أخو المسلم. काफी है जी, मेरे ख्याल में काफी है। एक हदीस आप सुना दो, ये रह गया। एक हदीस कोई सुना दो, एक हदीस सुना दो। कोई भी عن أبي